چوي. جي قربان. ۽ ڳجهارت سڄي سنگت کي آ. جي جي. ڳجهارت منهنجي جا اکر آهن. منهنجو ته ڪپڙو آ. منهنجو ته ڪپڙو آ پر هتي به شهر آهن. منهنجو ته ڪپڙو آ هتي به شهر آهن. ها. منهنجو ته ڪپڙو آ پر هتي به شهر آهن. منهنجو ته ڪپڙو آ. منهنجو ته سر آ. بس. منهنجو پر آ. بس. منهنجو ته ڪپڙو آ. اتي شهر آهن. پر هتي به شهر آهن. منهنجو ته فلاڻ آ. بس. منهنجو ته ڪپڙو آ. بس دادو. منهنجو ته ور آ. بس. ور ور. ور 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 واهه جو آ. ڪپڙي جو پر جر. منهنجو ته ڪپڙو آ اتي شهر آهن. اتي شهر آهن. ها صحيح ٿيو. اتي مارو آهن ها. بس. اتي مٽ مائٽ آهن ها. منهنجو ته ڪپڙو آ اتي شهر آهن. اتي شهر آهن. بس. منهنجو ته ڪپڙو آ. اتي شهر آهن. ها. اتي ته ٽل ٽي آهن. بچ. جو ته مڱڻو آ اتي سو واهه تائين. مري وئي ته. اتي رکين قربان. واهه قربان واهه. واهه واهه قربان جي. هاڻي ڳجهارت جا اکر آهن. منهنجو ته ڪپڙي جو آ پر ادا عمر هتي به شهر آهن. جڏهن مائي ٻارل کي عمر بادشاهه. ڀيڻ ڪري پڪ ڪري هاڻي ڇڏي ڏنو ته هاڻي تون ڀلي پنهنجي ملڪ وڃ. هاڻي ماروي جا مارو به اتي اچي پهتا آهن. هنن کي به ڏٺي هن کي ڏٺي پوء ماروي پئي چوي ادا عمر منهنجو ته ڪپڙي جو آ پر هتي شهر آهن. سائين ڪپڙي جو آهي انگوڇو. ڪپڙي جو آهي انگوڇو شهر آهي سوات. پر انهي ۾ رڳو خالي سوات ناهي، انهي ۾ ڪاريگر جي وڏي ٻڌ رکيل آهي. هاڻي مارل پئي چوي، استاد وڏا! ته مارل پئي چوي ته ادا عمر! منهنجو ته ڪپڙي جو آ، پر هتي ته هتي ته شهر آهي نه، ائين نٿي چوي. چئي ٿو ادا عمر! منهنجو ته هي انگ اڇو آ، پر هتي به سو وات آهي. هتي به سو وات آهي.